تفسیر اور مفہوم اے ہوسی کہ اے حبیب علیک الصلوٰۃ والسلام، تیݙی پاک ذات واسطے دنیا دی نسبت آخرت سوہݨا زیادہ بہتر ہے۔ ایں جہان دے وچ تیݙیاں عظمتاں، تیݙے مقام، تیݙے مراتب، تیݙیاں شاناں جو ہن سوہݨا، او ہن، لیکن جیڑھیاں آخرت دے وچ تیݙے واسطے منزلاں اور مقامات اساں مقرر کر رکھن، اے محبوب، او زیادہ شاناں والے ہن۔ سبحان اللہ۔ کہ محبوب، تیݙی اصل جیڑھی شان ہے، اصل جیڑھا مقام اور مرتبہ ہے، او تاں اساں قیامت آلی مار ساریاں کوں اکٹھا کر کے تے ول تیݙی شان ݙکھاوݨی ہے۔ سبحان اللہ، واہ۔ کہ سبب اتنا ہی ہے بس انعقادِ بزمِ محشر کا، کہ ان کی شانِ محبوبی دکھائی جانے والی۔ سبحان اللہ، واہ۔ سبب اتنا ہی ہے بس انعقادِ بزمِ محشر کا، کہ ان کی شانِ محبوبی دکھائی جانے والی ہے۔ واہ، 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 واہ۔ اور واہ، واہ، واہ۔ سبحان اللہ۔ ہک ٻئے عاشق نے پورے قیامت دے ݙینہہ دے جیڑھے منازل اور جیڑھے مراحل ہوسن، انہاں ساریاں مراحل کوں سامݨے رکھ کے پھر احادیث طیبہ اور احادیث صحیحہ دی روشنی دے اندر جیڑھا نتیجہ صحیحہ کڈھے، بڑا خلاصہ۔ او آہدن کہ قیامت آلے ݙینہہ دی اگر میݙے کول پچھو تاں حقیقت صرف اتنی ہے۔ سبحان اللہ۔ واہ۔ ہر کہیں دا ذہن اپݨا ہوسی، دماغ اپݨا ہوسی، فکر اپݨی ہوسی، سوچ اپݨی ہوسی، لیکن او عاشق آہدے کہ میݙے نزدیک تاں اتنی حقیقت ہے۔ واہ۔ محشر کے دن کی میں تو، محشر کے دن کو میں تو ایسا سمجھ رہا ہوں۔ واہ واہ۔ محشر کے دن کو میں تو ایسا سمجھ رہا ہوں کہ دونوں جہان ہوں گے، ان کا جمال ہوگا۔ واہ، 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 واہ۔ اللہ اکبر۔ دونوں جہان ہوں گے، ان کا جمال ہوگا۔ واہ، واہ۔ کہ اللہ تبارک و تعالیٰ اپݨے شاہکار کوں، اللہ تعالیٰ اپݨے شاہکار کوں، واہ۔ شاہکار، کار سݙیندن کم کوں، تے شاہکار، واہ۔ یعنی جیڑھا سب توں وݙا کہیں دا کم ہووے۔ واہ۔ سب توں وݙا کم۔ اللہ تبارک و تعالیٰ جل شانہ دے سارے کم وݙن۔ واہ واہ۔ اوندیاں ساریاں قدرتاں شاناں والیاں، لیکن جیڑھا اوں اے سوہݨا محبوب بݨائے نا، واہ، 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 واہ۔ جیڑھا اوں اللہ نے اے سوہݨا محبوب بݨائے، اللہ تعالیٰ دی شان صناعیت، شان نقاشیت، اوندا جیڑھا اللہ دا فن ہے نا، اوں فن دا سب توں بڑا جیڑھا شاہ پارہ ہے اور شاہکار ہے، او کملی والے محبوب دی ذات۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اوں اپݨے فن کوں جیڑھا کمال درجے دے اتے خالق کائنات نے جتھاں ݙکھائے نا، واہ۔ پورا اپݨا کمال ظاہر کیتس، او ذات مصطفیٰ ہے۔ سبحان اللہ۔ ایں واسطے میرے حضور نصیر ملت رحمت اللہ علیہ نے ایں مقام تے ہی فرمایا ہی کہ تیری شبیہ کی تکمیل پر مصور نے۔ سبحان اللہ۔ واہ واہ۔ تیری شبیہ کی تکمیل پر مصور نے خود اپنے فن کو تیری ذات پر نثار کیا۔ کہ جیڑھے ویلے تیری شبیہ دی تکمیل تھئی ہے نا، تیری تصویر دی جیڑھے ویلے تکمیل تھئی ہے نا، تاں اوں ویلے اللہ نے اپݨا جیڑھا فن ہئی نا، جیڑھا فن نقاشی ہئی، فن مصوری ہئی، اللہ تبارک و تعالیٰ نے تیری ذات تے قربان کر ݙتا۔ اللہ اکبر۔ تو اللہ نے اپݨا شاہکار جیڑھا ہے، او قیامت آلے مار ݙکھاوݨا ہے۔ ساری مخلوق کوں جمع کر کے، اولین کوں، آخرین کوں، انہاں کوں اللہ اکٹھا کریسی، جنہاں ایکوں اللہ دا بے مثل حبیب سمجھے۔ تے اللہ انہاں کوں وی اپݨے فرشتیاں دے ذریعے گرفتار کرا کے اپݨے سامݨے اتھاں پیش کریسی، جنہاں اپݨے جیہاں سمجھے، جنہاں اپݨی مثل سمجھے، آوݨا انہاں کوں ہی پوسی۔ نہ آسن تاں کیڑھے پاسے ویسن؟ ہک شاعر نے آکھا ہئی نا کہ بھئی اتھاں کیڑھی جاہ تے ویسیں؟ خدائی کھنچ کے آ پہنچے گی میدان قیامت میں۔ خدائی کھنچ کے آ پہنچے گی میدان قیامت میں، وہاں کیوں کر چھپو گے کیا وہاں پہ ہم نہیں ہوں گے؟ آکھے اتھاں تاں پاسا مار ویندے ہو، کنی کر ویندے ہو، پرلی ڳلی چوں نکل ڳیا، چلو اے مسیت نہ سہی تاں او مسیت سہی، اے مدرسہ نہ سہی تاں پرلا مدرسہ سہی۔ اپݨے اندر دے جیڑھے دھوڑے اٹھدن تہاݙے، او جیڑھے تہاݙے اندر بڑے مفتی ٻیٹھن، اندر بڑے جیڑھے عابد تے زاہد تے صوفی تے جیڑھے اندر وقت دے غوث ٻیٹھن، تہاݙے نزدیک لوکاں دیاں حیثیتاں متعین کرݨ والے، او جیڑھے اندر تساں غوثاں دی بزم سجا رکھی ہے، او تہاکوں مشورے ݙیندی ہے۔ ایں جہان اچ تاں کنی کترا ویندے ہو، تے خدائی کھنچ کے آ پہنچے گی میدان قیامت میں، وہاں کیوں کر چھپو گے؟ کیا وہاں پہ ہم نہیں ہوں گے؟ واہ، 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 واہ۔ یا رسول اللہ۔ واہ، واہ، واہ۔ اللہ ساریاں کوں کٹھا کریسی۔ اتھاں اللہ مقام محمود تے اپݨے حبیب کوں کھڑا کریسی۔ اوں مقام دا ناں ہے مقام محمود۔ محمود دا معنی تعریف کیتا ہویا، حمد کیتا ہویا۔ تے مقام دا معنی ہے جائے قیام، کھڑے ہونے کی جگہ۔ جتھاں کملی والا کھڑا ہوسی، اوندا ناں مقام محمود ہوسی۔ اللہ مقام محمود تے اپݨے حبیب کوں کھڑا کریسی، تے اتھاں ول اللہ ساریاں کوں آکھسی، ہݨ ݙیکھو میرے محبوب۔ ہݨ ایندیاں شاناں ݙیکھو، ایندیاں عظمتاں ݙیکھو، ایندے مقام ݙیکھو، ایندے مرتبے ݙیکھو۔ کل آہدا ہاوے ہے، آہدے ہاوے کہ جس کا نام محمد یا علی ہے، اس کے کچھ اختیار میں نہیں۔ وہ بھی ہماری طرح بے بس بندے ہیں، وہ بھی اللہ کی مخلوق ہیں، وہ ہمارے بڑے بھائی ہیں۔ کل تساں رسول دے مقام the criteria اور حدود اربع ایہو کجھ سمجھائی۔ توحید بچاوݨ دے چکر دے اندر تے اپݨی خود ساختہ توحید دیاں تشریحات دے چکر دے اندر میرے محبوب کوں اپݨے مقام توں تلے گھن آ کے اپݨے برابر صف وچ کھڑا کیتا ہاوے۔ اڄ ݙیکھو تساں کتھاں، میرا حبیب کتھاں۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، شان مصطفیٰ، مقام مصطفیٰ۔ اللہ فرمیسی، اڄ ݙیکھو، اے میرے محبوب دا مقام ہے۔ تاں او قیامت دے ݙینہہ دی، میں حشر کی حقیقت اتنی سمجھ رہا ہوں، دونوں جہان ہوں گے، ان کا جمال ہوگا۔ تو اللہ اپݨے اوں شاہکار فطرت کوں اللہ تبارک و تعالیٰ ݙکھاوݨ کیتے قیامت دا ݙینہہ رکھے۔ او حساب کتاب اتھے ہی گھن سڳدا ہے۔ تو وللآخرۃ خیر لک من الأولیٰ، اے محبوب، تیݙے واسطے آخرت بہتر ہے۔ یا ول ایں معنی دے حوالے نال پھر ایندا مفہوم اے وی ہے کہ محبوب، اگر اتھاں چند تکلیفاں، چند پریشانیاں، چند ترش اور تلخ حالات آ ونڄن، تاں اے محبوب، غمزدہ نہیں تھیوݨا، پریشان نہیں ہووݨا کہ محبوب، اصل تاں تیݙے واسطے او ݙیہاڑا ہے۔ اتھاں اگر پیٹ تے پتھر ٻدھݨے پئے ون، خیر ہے۔ اگر فاقے دی نوبت آ ڳئی ہے، خیر ہے۔ تیݙا فقر فقر اختیاری ہے۔ کیا بات۔ نبی دا فقر فقر اضطراری نہیں۔ فقر اضطراری دا معنی ہے مجبوری دی غربت، مجبوری دی غربت۔ حضور دا فقر اختیاری ہے۔ حضور نے اے ڄاݨ کے اختیار کیتا ہے، ڄاݨ کے۔ ورنہ حضور فرمیندن، اگر میں چاہواں اے پہاڑ سونے دا بݨ ونڄے، اشارہ کیتے نے، اے پہاڑ سونے دا بݨ ونڄے، تے جتھاں میری مرضی آوے میں نال لئی ونڄاں تے ایکوں خرچ کراں۔ فرمیندے نے، دے باوجود میں ایں نہیں کیتا، میں فقر اختیار کیتا ہے، ڄاݨ کے کہ آقا نے اپنی زندگی سادہ گزار کر، آقا نے اپنی زندگی سادہ گزار کر دنیا کے ہر غریب کی غربت خرید لی۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ تاکہ کہیں غریب کوں، کہیں فقیر کوں، کہیں مسکین کوں، کہیں بے سر و سامان کوں کوئی مغرور، متکبر، فرعون مزاج، دولت مند، رئیس اور امیر غربت دا میہݨا نہ ݙے، غربت دا طعنہ نہ ݙیوے۔ ایں واسطے اللہ اپݨے محبوب دے گھر دے اندر فقر رکھا ہے، فقر رکھا ہے۔ حضور دا او جیڑھا فقر ہے، او فقر اختیاری ہے، خود پسند کیتا ہویا ہا۔ تے او وی او فقر، سبحان اللہ۔ آہا۔ سبحان اللہ۔ میرے مرشد کریم فرمیندن کہ سوہݨے دا او فقر کیا بات۔ واہ، واہ، واہ۔ کہ تخت سلیمان کتھاں، واہ۔ تخت سلیمان کتھاں، تے میرے کملی والے دا مسجد نبوی دے فرش تے ٻہوݨا کتھاں۔ تخت سلیمان کتھاں، تے میرے محبوب دا فرش زمین تے ٻہوݨا کتھاں، مسجد نبوی دی خاک تے سوہݨے دا ٻہوݨا کتھاں، حضرت سلیمان دی حکومت کتھاں، تے میرے کملی والے دی سادگی کتھاں۔ نصیر ملت فرمیندن کہ سبحان اللہ۔ وہ ان کا فقر، واہ، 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 واہ۔ وہ ان کا فقر کہ رشکۂ خود سلیماں کو، وہ ان کا فقر کہ رشکۂ خود سلیماں کو، خود سلیماں کو، خود سلیماں کو، وہ ان کا فقر کہ رشکۂ خود سلیماں کو، وہ ان کا حسن کہ یوسف بھی منہ چھپا کے چلے، وہ ان کا حسن، وہ ان کا، وہ ان کا حسن کہ یوسف بھی منہ چھپا کے چلے، یوسف بھی منہ چھپا، یوسف بھی منہ چھپا کے چلے۔ فدا تھی، فدا تھی وہاں مصر میں اک زلیخا، فدا تھی وہاں مصر میں اک زلیخا، یہاں صدقے ساری خدائی گئی ہے۔ وہ ان کا حسن کہ یوسف بھی منہ چھپا کے چلے۔ حسن یوسف پہ کٹی، واہ واہ، واہ واہ۔ حسن یوسف پہ کٹی واہ واہ۔ مصر میں انگشت زنا، حسن یوسف پہ کٹی مصر میں انگشت زنا، سر کٹاتے ہیں تیرے نام پہ مردان عرب۔ وہ ان کا حسن کہ یوسف بھی منہ چھپا کے چلے، یوسف بھی منہ چھپا کے چلے۔ سرتاج معراج دی بزم دے وچ جبریل رکیندا ساہ اے۔ اتھ قدسی نال ادب آہدن، اے عظمت دی درگاہ اے۔ ایندی جھلک ملک نئیں جھل سڳدے، اے حسن دا ایجھاں شاہ اے۔ ایکوں ݙیکھ کے یوسف شرماندے، منہ نکل ونڄے واہ واہ اے۔ وہ ان کا حسن کہ یوسف بھی منہ چھپا کے چلے، یوسف بھی منہ چھپا کے چلے۔ محدثین کرام فرمیندن، وحسن یوسف وغیرہ جزء من حسنہ۔ کہ حضرت یوسف ہی نہیں، حضرت یوسف تے حضرت یوسف علیہ السلام توں علاوہ جتنے حسین ہن، انہاں ساریاں دا حسن میرے کملی والے مصطفیٰ دے حسن دا ہک جز ہے۔ حق، حق ہے۔ سبحان اللہ۔ ام المومنین حضرت سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا قرآن مجید دی تلاوت ٻیٹھیاں کرین۔ میرے محبوب علیہ السلام حجرے دے وچ تشریف گھن آئے۔ حضرت سیدہ عائشہ پاک تلاوت قرآن دے اندر ایسیاں محو ہن، سرکار دے آوݨ دی اطلاع وی نہیں تھی سڳی۔ جلے عین سرکار آ ڳئے، سرکار سلام فرمائے، ایویں تڑپ کے اٹھین۔ سرکار فرمائے، عائشہ، تیکوں میرے آوݨ دی خبر ہی نہیں تھئی، کیڑھیاں سوچاں دے وچ ہاویں؟ عرض کیتی، لجپال، میں قرآن مجید دی ہک آیت دے مضمون دے وچ کھوئی ہوئی ہامی۔ واہ واہ، سبحان اللہ۔ سرکار فرمائے، عائشہ، او کیڑھی آیت ہے؟ عرض کیتی، لجپال، قرآن دی تلاوت کر رہی ہم، سورت یوسف پڑھدی ٻیٹھی ہامی، اوں مقام تے آئی ہاں جتھاں زلیخا کوں سہیلیاں ݙتا میݨھا، میݨھا ݙتا کہ غلام دے اتے عاشق تھی ڳئیں، وزیر اعظم دی ذال تھی کے اے کیا کیتئی؟ تے زلیخا نے آکھا، تساں ݙٹھا جوڑ کوئی نہیں۔ جے اگر ݙیکھو ہا تاں میکوں اے طعنے میݨھے نہ ݙیو ہا۔ انہاں آکھیا، تے ساکوں ݙکھاؤ کتنا سوہݨا ہے۔ سیݨ زلیخا نے، بی بی زلیخا نے اہتمام کیتا، سہیلیاں کوں سݙوایا۔ ظاہر ہے وزیر اعظم دی ذال دیاں جیڑھیاں سہیلیاں ہوسن، او کوئی ریڑھی وہاوݨ آلیاں ذالیں تاں نہ ہوسن، او وی تاں اوں کیٹیگری دیاں ہوسن نا۔ ساریاں وزیراں شزیراں دیاں گھر والیاں کوں سݙا کے ہال کمرے اچ ٻلہایا ہے، درمیان اچ پردہ لٹکایا ہے۔ انوں او خواتین ہن، پردے دے پچھوں جناب حضرت یوسف کوں بڑے ادب نال ٻلہا کے عرض کریندی ہے، سوہݨا، لوک تاں آدھن توں میݙا غلام ہیں، تے حقیقت ہے میں تیݙی ٻانھی ہاں۔ میں تیݙی نوکراݨی ہاں، میں تیݙی ٻانھی ہاں۔ ٻئی میݙی کوئی عرض منے یا نہ منے مالک ہے، لیکن اڄ میکوں ایہ طعن کریندیاں سینگیاں، اے جیڑھیاں طعن کریندیاں ہن، انہاں دے سامݨے سوہݨا اڄ میکوں شرمندہ نہ کریں۔ میں جیلے عرض کراں ذرا پردے چوں ٻاہر آ ونڄیں۔ حضرت یوسف کوں ایں عرض کیتی ہے، سہیلیاں کوں ہتھ وچ ہک ہک سیب ݙتے چا، ہک ہک چھری ݙتی ہے چا، آکھے جیڑھے ویلے میں آکھاں اوں ویلے کٹاہے، پہلے نہ کٹاہے، اٻالیاں نہ تھی۔ کیونکہ انسان ہے نا، کھاوݨ پیوݨ دی شے آوے سامݨے۔ اور رات ڈیرہ غازی خان میری تقریر ہئی چوک چورہٹے دے نال، اتھاں وت رواج ہے بھئی ختم پڑھیجݨ شروع تھیندا ہے تے او لنگر دے جیڑھے ٹرے ہوندن نا چاولاں دے، لنگر شریف دے، او رکھݨ اڳوں شروع کر ݙیندن۔ ختم شریف پڑھیج ڳیا، اوندے کول بعد ول دعا منگیندی ہے۔ ہݨ او ٹرے اڳوں آئے پئے ہوون، ادھی رات the time ہووے، گرم پلا ہووے، گرم مصالحے ستھرے پاتے ہوئے ہوون، تے 5 گھنٹیاں توں بندے ٻیٹھے ہوون نعرے مریندے، سبحان اللہ تے ماشاء اللہ تے غلامی رسول میں موت بھی قبول ہے، زور لا کے شام والا کھاݨا تاں پتہ نہیں کتھاں فنا تھی ڳیا، بکھی لڳی ٻیٹھی ہئی۔ ہݨ رات دے 12 وڄے اڳوں چاول آئے پئے ہوون، بہترین خوشبودار۔ انوں مولوی صاحب ختم لمبا چا کیتا ہے۔ ول محسوس نہ فرمیسن، اتھاں ہک پیر صاحب ہن، انہاں دعا کوں جو چھکا ہے نا، لحظہ تاں ݙٹھا ہے شودیاں بندیاں۔ پچھے جیڑھے اٻالے ہن نا، انہاں آکھے بھئی دعا اللہ قبول فرمیسی، ہݨ انہاں کوں ٹھرݨ تاں نہ ݙیوں نا۔ او کناں ونڄا کھاوݨ شروع کر ݙتے نے۔ ول جیلے دعا مکی، میکوں آکھے نے ہݨ تساں دعا منگو۔ میں کہ میں ہݨ دعا منگنا تے میں دعا منگساں، او بد دعا کریسن۔ ہݨ جیلے وے سامݨے کھاوݨ دی شے آ ونڄے، کون صبر کرے پچھے؟ لیکن حضرت زلیخا فرمائے، خیال کراہے، جیلے میں آکھاں انہاں کوں کپݨا اوں ویلے ہے۔ ہݨ درمیان اچ پردہ، انوں حضرت یوسف، انوں زنانۂ مصر، انہاں دے ہتھ اچ چھریاں، سیب۔ جناب حضرت یوسف دی بارگاہ دے وچ انوں عرض کیتا، سوہݨا۔ جی، واہ واہ، سبحان اللہ، سبحان اللہ۔ بڑے ادب نال عرض کیتا۔ وقالت اخرج عليهم۔ سبحان اللہ، سبحان اللہ۔ وقالت، اور عرض کیتی، اخرج عليهن، ذرا پردہ ہٹا کے انہاں دے سامݨے آ۔ واہ واہ۔ فلما رأينه باوݨا۔ سبحان اللہ، واہ واہ۔ حضرت یوسف علیہ السلام کوں جیلے مصر دیاں خواتین نے ݙٹھا، اکبرنہ۔ واہ واہ واہ۔ اکبرنہ، اے اکبر یکبر اکباراً، باب افعال، کہیں دی بڑائی ٻولݨا۔ سبحان اللہ۔ ہک ہے وݙا ہووݨا، ٻیا ہے کہیں کوں وݙا آکھݨا۔ واہ واہ۔ او ہے کبر یکبر، اے ہے اکبر یکبر اکباراً، کہیں کوں وݙا آکھݨا۔ اکبرنہ، یا تاں ہو ضمیر دا مرجع حضرت یوسف ہن کہ جیلے ویلے انہاں دی حضرت یوسف دے چہرے تے دید پئی ہے نا، انہاں حضرت یوسف دی بڑائی بیان کیتی۔ آہا۔ واہ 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 واہ، سبحان اللہ۔ آہا، واہ واہ۔ واہ واہ، کیا بات ہے۔ آہا، سبحان اللہ۔ ایسا سوہݨا پہلی واری ݙٹھے سے۔ واہ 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 واہ، سبحان اللہ۔ یہ بشر ہے کہ تصویر ہے ذات کی۔ واہ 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 واہ، سبحان اللہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ اللہ اللہ۔ حضور نصیر ملت رحمت اللہ علیہ فرمیندن، واہ واہ۔ اللہ اللہ۔ واہ واہ۔ مجاز حقیقت نما۔ واہ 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 واہ۔ اللہ اللہ، مجاز حقیقت نما، یہ بشر ہے کہ تصویر ہے ذات کی۔ واہ، سبحان اللہ۔ واہ واہ واہ۔ اے بشر ہے یا ذات دی تصویر ہے؟ ہائے ہائے، واہ واہ واہ۔ یا تاں حضرت یوسف دی بڑائی بیان کیتی نے۔ آہا۔ واہ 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 واہ۔ کیا بات ہے، واہ واہ۔ واہ واہ۔ ݙاڈھا سوہݨا ہے۔ آہا۔ یا ول ہو ضمیر دا مرجع اللہ دی ذات ہے، جتھاں ارجاع ضمائر واسطے مرجع دا مذکور ہووݨا وی ضروری کوئی نہیں، کیونکہ مضمر فی کل ضمیراں ہے۔ واہ واہ۔ ایں واسطے اکبرنہ دی ہو ضمیر دا مرجع اللہ ہے کہ جناب یوسف دے مکھڑے تے دید پئی ہے، بے ساختہ انہاں دے منہ چوں نکلے، اللہ اکبر۔ سبحان اللہ۔ اللہ اکبر، اللہ اکبر۔ ݙٹھا یوسف کہیں نے، ناں اللہ دا کیوں چایا نے؟ ایں واسطے کہ اے فطرت دا اصول ہے۔ ثانے کی یاد آتی ہے صنعت کو دیکھ کر، ثانے کی یاد آتی ہے صنعت کو دیکھ کر، ثانے کی یاد آتی ہے صنعت کو دیکھ کر، اللہ رے کیا جمال ہے، کیا خد و خال ہے، اللہ رے کیا جمال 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 ہے، کیا خد و خال ہے، کیا خد و خال ہے، کیا خد و خال ہے۔ ݙٹھا جناب یوسف کوئی نے، یاد اوکوں کیتا نے۔ ایں واسطے کہ جیلے تصویر سامݨے نظر آوے، سمجھدار بندہ آہدے کہ جس کی یہ تصویر ہے، وہ مصور کیسا ہوگا؟ جس کی یہ تصویر ہے، لکھیندا تصویر کوں اے، ذہن مصور دو ویندے اور بے ساختہ منہ چوں نکل ویندے، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، ما اجملک، سبحان اللہ، ما اجملک، سبحان اللہ، ما اجملک، سبحان اللہ، ما اجملک، سبحان اللہ، ما اجملک۔ سبحان اللہ، ما اجملک، ما احسنک، ما اکملک۔ کتھے مہر علی، کتھے تیری ثنا، کتھے مہر علی، کتھے تیری ثنا، کتھے مہر علی کتھے؟ مہر علی کتھے، تیری ثنا کتھے؟ مہر علی کتھے، تیری ثنا، گستاخ اکھیں کتھے، جا اڑیاں کتھے مہر علی؟ سبحان اللہ، کتھے مہر علی؟ سبحان اللہ۔ کہ جن و بشر کے شاہ و گدا، واہ واہ۔ کہ جن و بشر کے شاہ و گدا، ݙٹھی جس وی نصیر او شان خدا، اݙے ہوش تے منہ ٻول اٹھیا، اݙے ہوش تے منہ ٻول اٹھیا، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ ما اجملک۔ سبحان۔ اکبرنہ۔ واہ واہ، سبحان اللہ۔ اکبرنہ۔ حضرت یوسف دی بڑائی بیان کیتی، یا آکھا، واہ واہ۔ اللہ اکبر۔ سبحان اللہ، سبحان اللہ۔ دید پئی تے جیڑھا ٻیا کم کیتونے، جوں ہی پردہ ہٹے نا، حضرت یوسف سامݨے آئے۔ بی بی زلیخا نے انہاں کوں آکھیا، سیب کٹو۔ سبحان اللہ۔ ہݨ انوں ݙیکھݨ دا حکم ہے بھئی انتے ݙیکھو، تے انوں سیب کٹݨ دا حکم ہے۔ بس ایویں چھری چلائی نے نا، قرآن پیا فرمیندے، وَقَطَّعْنَ أَيْدِيَهُنَّ۔ سبحان اللہ۔ وَقُلْنَ حَاشَ لِلَّهِ مَا هَٰذَا بَشَرًا۔ سبحان اللہ۔ إِنْ هَٰذَا إِلَّا مَلَكٌ كَرِيمٌ۔ سبحان اللہ۔ واہ۔ اپݨے ہتھ کٹ ٻیٹھیاں تے آکھݨ لڳیاں، حاشا للہ، قسم چا کے آہدیاں ہیں، ما ھذا بشرا، اے بشر نئیں، ان ھذا الا ملک کریم، اے تاں کوئی بڑی عزت والا فرشتہ ہے۔ سبحان اللہ۔ اے تاں بڑی عزت والا فرشتہ ہے، بڑا کریم فرشتہ ہے۔ واہ۔ ہݨ اے ہتھ کٹیج ڳئے، حواس باختہ ہو ڳیاں۔ حضرت ام المومنین سرکار دی بارگاہ چ عرض کریندین، سوہݨا، ایں آیت تے جو آئیاں، ایندے مفہوم وچ غرق تھی ڳئیاں۔ بھئی حضرت یوسف ٹھیک ہے بڑے سوہݨے ہن، لیکن آپ، واہ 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 واہ، سبحان اللہ۔ آپ دے حسن دی کیا بات۔ لیکن سوہݨا، اساں کݙیں اپݨے ہتھ ہی نہیں کٹے، واہ واہ واہ۔ اپݨیاں انگلیاں نہیں کٹیاں، کݙیں حواس باختہ نہیں تھیاں، کݙیں ہوش و حواس نہیں آسے پاسے تھئے۔ تہاݙا حسن یوسف توں زیادہ، ایندے باوجود اے ضبط، اے حوصلہ، ساکوں کجھ نہیں تھیا۔ وجہ کیا ہے؟ میرے محبوب نے مسکرا کے فرمایا، عائشہ، یوسف محبوب خلق ہئی، میں محبوب خالق ہاں۔ او محبوب ہا مخلوق دا، میں محبوب ہاں اللہ دا۔ اللہ دی غیرت نے میݙے حسن و جمال تے پردے پا کے میکوں بھیجے۔ اگر بغیر پردیاں دے بھیجے ہا، ہتھ کیا گردناں کٹیج ونڄن ہا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، حسن مصطفیٰ، حسن مصطفیٰ، جمال مصطفیٰ۔ واہ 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 واہ، سبحان اللہ، واہ واہ۔ اللہ اکبر۔ حق۔ میرے محبوب علیہ الصلوٰۃ والسلام، کملی والے دی ذات، یہ بشر ہے کہ تصویر ہے ذات کی۔ حضور علیہ الصلوٰۃ والسلام دی ذات والا صفات واسطے خالق کائنات اتھ شان ݙکھیسی، اتھاں فقر ݙتا ہے۔ اتھاں فقر ݙتا ہے، جیندے اتے حضرت سلیمان قربان تھیوے۔ حسن او عطا فرمائے کہ جناب یوسف بھی منہ چھپا کے چلے۔ ہݨ اللہ فرمائے، محبوب، ایں جہان اچ فقر ہے، کوئی ترشی تکلیف آ ونڄے، سوہݨا پریشان نہیں تھیوݨا۔ اساں او جہان تیݙیاں عزتاں ݙکھاوݨ واسطے مزید رکھے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ یا وت ایندا معنی ہے، وللآخرۃ خیر لک من الأولیٰ۔ اے محبوب، ہر آوݨ والی گھڑی تیݙے واسطے گزری گھڑی توں بہتر ہوسی۔ بے شک۔ ہݨ میرے محبوب دی زندگی دیاں تمام ایویں گھڑیاں تے دید پیندے ونڄو، تہاکوں خود سمجھ آ ویسی کہ جیندی آوݨ والی پہلی گھڑی ایجھی شاناں والی ہووے، سبحان اللہ۔ اوندیاں زندگی دیاں اڳلیاں گھڑیاں کیسیاں ہوسن۔ میں ایویں چند اقتباس صرف پیش پیا کرینداں اللہ دی توحید دے حوالے نال۔ سبحان اللہ۔ کہ اڄ جیڑھا عشق رسول دی ہک کرنٹ مخلوق دے سینیاں دے وچ لڳا ہویا ہے، اے ایں واسطے ہے کہ اللہ دے محبوب نے جتنا اوندی توحید کوں اجاگر کیتا ہے، اللہ نے اتنا محبوب دی رسالت کوں اجاگر کیتا ہے۔ سبحان اللہ، بے شک۔ اللہ نے اتنا اوندی رسالت کوں، اوندی عظمت کوں اجاگر کیتا ہے۔ حضور دھرتی تے آئے، میرے محبوب نے پہلا کم کیتا کہ سجدہ کیتا۔ سبحان اللہ۔ میلاد ہویا، سوہݨے سجدہ کیتا، سجدے دے وچ اپݨی امت دی خیر منگی۔ سبحان اللہ۔ رب ہب لی امتی آکھ کے سرکار نے امت دا ٻیڑا کنارے تے لا چھوڑا۔ اوندے کول بعد لجپال نے سجدے چوں سر اٹھایا ہے، سوہݨے نے سجدے دے وچوں سر چا کے آسمان دی طرف ݙٹھا ہے، لا الہ الا اللہ دا نعرہ لایا ہے۔ سبحان اللہ۔ لا الہ الا اللہ دا نعرہ لایا ہے کہ اللہ ہک ہے، اللہ توں سوا کوئی معبود نہیں، اللہ توں سوا کوئی معبود نہیں، معبود برحق ہک ہے۔ صاحب معارج النبوت فرمیندن کہ ذرا ݙیکھو، حضرت عیسیٰ علیہ السلام وی اماں دی جھولی چ ٻولے ہن تے میرا کملی والا وی ٻولے، لیکن ٻولݨ ٻولݨ اچ فرق ہے۔ بے شک۔ ٻولݨ ٻولݨ اچ فرق ہوندا ہے، ٻولیندا ہر کوئی ہے، لیکن کوئی صرف ٻولیندا ہے تے کوئی ڳالھ کوں تلیندا ہے تے کوئی موتی رلیندا ہے۔ سبحان اللہ، بے شک۔ حضرت عیسیٰ وی ٻولن، سوہݨا مدینے والا وی ٻولے۔ حضرت عیسیٰ کیا ٻولن؟ حضرت عیسیٰ دی پاک اماں دے دامن دے اتے جیڑھا قوم نے الزام لایا ہا کہ مریم کنواری ہے، پتر ڄائس، کتھوں آیا ہے، اے کیویں ہو سڳدا ہے؟ حضرت عیسیٰ دی اماں دے دامن دے اتے جیڑھا قوم نے الزام دا داغ لایا ہا، حضرت عیسیٰ اماں دی جھولی چ ٻولن، او داغ دھوتا نے، او داغ دھوتا نے۔ لیکن جیڑھے ویلے زہرا دا بابا آیا ہے، آمنہ دا لال آیا ہے، حسنین دا نانا آیا ہے، سبحان اللہ۔ والضحیٰ دے مکھڑے والا آیا ہے، واللیل دیاں زلفاں والا آیا ہے، والشمس دی پیشانی والا آیا ہے، ما زاغ دیاں اکھیں والا آیا ہے، حامیم دے کنڈلاں والا آیا ہے، یاسین دے سہریاں والا آیا ہے، طٰہٰ دے تاج والا آیا ہے، اسریٰ دی نعلین والا آیا ہے، ہمت دی چھڑی والا آیا ہے، نصرت دی تسبیح والا آیا ہے، الم نشرح دے سینے والا آیا ہے۔ سبحان اللہ۔ سوہݨے مدینے والا آئے۔ سبحان اللہ۔ جیلے کملی والا محبوب آئے نا، سرکار وی کلام کیتا ہے۔ حضرت عیسیٰ نے اماں دے دامن تے لڳے ہوئے الزام دے داغ کوں دھوتا ہا۔ میرے کملی والے نے اللہ دی توحید دے ویڑھے دے وچ، واہ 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 واہ۔ اللہ دی توحید دے گھر دے وچ، اللہ دی توحید دے صحن دے اندر جیڑھے مشرکین نے شرک دے روڑے سٹے ہن، شرک دے وٹے مارے ہن، ہائے ہائے، واہ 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 واہ۔ او جیڑھے شرک دے خس و خاشاک پئے ہن، میرے کملی والے نے لا الہ دا جھاڑو چا کے، واہ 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 واہ۔ لا الہ دا جھاڑو چا کے میرے سوہݨے نے اللہ دی توحید دے ویڑھے دے وچوں او شرک دے روڑے ہٹائن، شرک دے وٹے ہٹائن۔ فرمائے نے، لا الہ الا اللہ، خیال کراہے، اللہ ہک ہے، اوندے توں سوا عبادت دے لائق کوئی نہیں، او ہک۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، آمد مصطفیٰ، آمد مصطفیٰ، آمد مصطفیٰ، سیدی مرشدی، سیدی مرشدی۔ ہݨ ذرا سݨاہے، اے میرے سوہݨے دا ٻولݨ معمول اور روٹین توں کیونکہ ہٹ کے ہے۔ جی۔ کہ ایں عمر دے اندر ٻچے نہیں ٻولیندے۔ جی، واہ واہ۔ ایں واسطے اے معجزہ ہے۔ بے شک۔ اے کیا ہے؟ معجزہ ہے۔ اوندے کن بعد سیݨ حلیمہ آندی ہے۔ واہ۔ میرے کملی والے محبوب کوں چیندی ہے۔ واہ واہ واہ۔ اپݨی قسمت جگاوݨ کیتے، اپݨے مقدر دیاں سعادتاں حاصل کرݨ واسطے۔ جی۔ سئیں پہنچ ڳئن حضرت سیݨ حلیمہ دے گھر۔ جے غضنفر چشتی اڄ نہ ہووے ہا تاں مضمون ایہو سݨاواں ہا، لیکن اے وت ادھار تھی ڳیا انشاءاللہ۔ اے ادھار تھی ڳیا۔ ہݨ سرکار آئن نا، حضرت سیݨ حلیمہ فرمیندی ہے، میݙے محبوب دی عمر 2 مہینے۔ سرکار 2 مہینے دی عمر دے وچ میݙے محبوب علیہ السلام ایویں اپݨے جسم مبارک کوں ہلیندے ہن جیویں اٹھݨ دا ارادہ فرمیندے ہن۔ واہ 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 واہ، سبحان اللہ۔ سرکار 3 مہینے دی عمر دے اندر محبوب اٹھی کے ٻہݨ لڳ ڳئے۔ 4 مہینے دی عمر دے اندر سرکار رڑھݨ لڳ ڳئے۔ پنجویں مہینے میݙے کملی والے اٹھی کے کھڑݨ لڳ ڳئے۔ چھیویں مہینے سرکار ہولے ہولے ٹرݨ لڳ ڳئے۔ ستویں مہینے سرکار بھڄݨ لڳ ڳئے۔ اٹھویں مہینے میݙے محبوب علیہ الصلوٰۃ والسلام ایویں محسوس تھیندا ہا کہ جیویں دوڑ لا کے تیر اندازی کریندے ہوون۔ 8 مہینیاں دی عمر دے اندر یا نویں مہینے دے آغاز دے اندر میݙا سوہݨا ٻولے۔ سبحان اللہ۔ اے ٻولݨ ہا بچپن اتھاں سیݨ آمنہ دی جھولی دے اندر، ہݨ ٻولݨ اے سیݨ حلیمہ دے جھولے دے اندر یا سیݨ حلیمہ دے گھر دے اندر۔ میݙے کملی والے محبوب علیہ السلام جیڑھی پہلی پہلی گفتگو فرمائی ہے، سیݨ حلیمہ فرمیندی ہے، سوہݨے پہلے پہلے زبان کھولی ہے، فرمائے نے، لا الہ الا اللہ۔ سبحان اللہ۔ لا الہ الا اللہ قدوسا نامت العیون واللہ لا تأخذہ سنۃ ولا نوم۔ فرمائے نے، اللہ ہک ہے، ہک عبادت دے لائق ہے، اوندے توں سوا معبود کوئی نہیں۔ قدوس ہے، ہر شریک توں پاک ہے، ہر عیب توں پاک ہے، ہر عجز توں پاک ہے، ہر خامی توں پاک ہے، ہر نقص توں پاک ہے۔ ساݙیاں اکھیں سم ویندین، اللہ او ہے جیکوں نہ نندر آندی ہے نہ اگھلا آندا ہے۔ سبحان اللہ، بے شک، حق ہے۔ اور بعض محدثین دے نزدیک سرکار دا پہلا کلام جیڑھا حضرت حلیمہ دے گھر ہئی، او ہئی لا الہ الا اللہ واللہ اکبر والحمد للہ رب العالمین۔ ہر ݙوہاں صورتاں دے اندر اے آکھ سڳدے ہیں کہ سوہݨے دا اتھاں ہی پہلا کلام توحید والا ہئی۔ بے شک، بے شک۔ اتھاں وی توحید والا ہئی۔ تاں آپ اندازہ لاؤ میݙے سوہݨے کوں توحید کتنی پسند ہئی۔ سبحان اللہ۔ توحید the chapter تے موضوع میݙے لجپال کوں کتنا پیارا لڳدا ہا۔ تے جیڑھا خلاف توحید کوئی کم کرے، کوئی شرک دا کم کرے، اوندے متعلق میݙے کملی والے دی طبیعت مونجھی کتنی ہوسی۔ ایں واسطے ہک پنجابی عشق دے وچ ٻولے، او آہدے عبداللہ دا چن، واہ واہ، واہ واہ واہ۔ عبداللہ دا چن، آمنہ دا سڄݨ، عبداللہ دا چن، آمنہ دا سڄݨ، عبداللہ دا چن، آمنہ دا سڄݨ، جتھوں لنگھدا ڳیا، رنگ لیندا ڳیا، عبداللہ دا چن، آمنہ دا سڄݨ، جتھوں لنگھدا ڳیا، رنگ لیندا ڳیا، چھری توحید والی چلیندا ڳیا، چھری توحید چلیندا ڳیا۔ چھری توحید والی چلیندا ڳیا، چھری توحید والی چلیندا ڳیا۔ شرک دے گردناں کوں کٹیندا ڳیا، شرک دیاں گردناں کوں کٹیندا ڳیا۔ او جتھوں لنگھدا ڳیا، رنگ لیندا ڳیا، جتھوں لنگھدا ڳیا، رنگ لیندا ڳیا۔ اتھاں وی سرکار نے لا الہ الا اللہ فرمایا۔ واہ واہ۔ حضرت سیݨ حلیمہ فرمیندی ہے، سوہݨا جتنا عرصہ میݙے کولوں ریہے۔ واہ واہ۔ کملی والے دیاں جیڑھیاں شاناں میں ݙٹھین، جی۔ جیڑھیاں محبوب دیاں عظمتاں میں ݙٹھین، جیڑھیاں محبوب دیاں عزتاں میں ݙٹھین، اللہ اکبر۔ سبحان اللہ۔ فرمیندن، ہک ہک نقش میݙے سینے دے وچ، ہک ہک ادا محبوب دی نقش تھیندی ڳئی ہے۔ سبحان اللہ۔ فرمیندن، ہک رات، ہک رات محبوب علیہ الصلوٰۃ والسلام، گرمیاں دا موسم ہے، سوہݨا صحن دے وچ ستا ہوئے۔ سبحان اللہ۔ محبوب اپݨے پنگھوڑے دے وچ ستا ہوئے سوہݨا۔ فرمیندن، کہیں ویلے رات کوں میݙی اکھ جو کھلی ہے نا، تے میں ݙٹھے میݙے گھر دیاں دیواراں تے میݙے گھر دے اندر جیڑھے درخت ہن، او ایویں جھولدے کھڑے۔ واہ واہ۔ میں پریشان تھی ڳئی ہاں کہ بھئی اے کوئی زلزلہ آ ڳئے، کوئی بھونچال آ ڳئے، کیا ہے؟ فرمیندے، اٹھی ٻیٹھی ہاں اپݨی جھا دے اتے، غور نال میں ݙٹھے تاں درخت تے دیواراں اپݨی جھا تے کھڑیاں، لیکن انہاں دے پچھاویں، واہ، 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 سبحان۔ انہاں دے سائے جھولدے کھڑن، رقص کھڑے کریندن۔ فرمیندن، سوچ دے وچ میں پئے ڳئی ہاں بھئی انہاں دا پچھاویں کیوں رقص کھڑے کریندن؟ میری بے ساختہ اتے دید ڳئی ہے تاں میں ݙیہدی ہاں کہ آسمان دا چن ہائے، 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 سبحان اللہ، سبحان اللہ۔ کہیں ویلے ایں پیا آندے، کہیں ویلے ایں پیا آندے۔ میں چن کوں ݙیکھ کے حیران تھئی ہاں، ولا اپݨے چن دو میرا خیال آئے۔ واہ، واہ، سبحان اللہ۔ ولا اپݨے چن آلے پاسے میرا ذہن آئے۔ فرمیندے، جیلے اپݨے چن آلے پاسے میرا ذہن آئے تاں میں ݙیہدی ہاں محبوب علیہ السلام دی انگل مبارک ایویں ہلدی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سوہݨے دی انگل مبارک ہلدی ہے، تے جیڑھے پاسے محبوب دی انگل ویندی ہے، چن اونہیں ویندے۔ چاند جھک جاتا جدھر، انگلی اٹھاتے مہد میں، کیا ہی چلتا تھا اشاروں پر کھلونا نور کا۔ ساݙے ٻال عام ٻال ہن؟ جی، بے شک۔ گوشت پوست دے بݨے ہوئے ہن یا مٹی دی تخلیق ہن؟ انہاں واسطے اساں جیڑھے کھݙوݨے گھندے ہیں، او وی یا مٹی دے ہوندے ہن، یا پتھر دے ہوندے ہن، یا لکڑ دے ہوندے ہن، یا لوہے دے ہوندے ہن، یا پلاسٹک دے ہوندے ہن۔ تے محبوب ہئی جو نور، ایں واسطے اللہ نے نور واسطے کھݙوݨے ہی نور دے بݨائے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نور مصطفیٰ، نور مصطفیٰ، جشن عید میلاد النبی۔ ہݨ کیا ہی چس ہئی اگر اے ڳالھ سݨ کے۔ واہ، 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 واہ۔ سبحان اللہ۔ حق۔ توجہ ہے نا؟ ہݨ کیا ہی لطف ہووے ہا اگر ایویں ضائع کرݨ دی بجائے، ایویں کھنڈا پنڈا ݙیوݨ دی بجائے، اگر اے ڳالھ کر کے تے اتھوں اے پڑھا ونڄے ہا کہ انگل ہلیندیں چن بھڄ آندے۔ واہ، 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 واہ۔ ہر کوئی تیݙا پردہ باندھے۔ ہݨ اگر اے بیان کر کے اے مصرع آوے ہا، تاں ول ایندی قیمت پووے ہا یا نہ پووے ہا؟ ول ایندی قدر پووے ہا نا، بھئی کہیں لکھݨ والے اے مصرع لکھا کتھے تے کتنے مطالعے کرݨ توں بعد نچوڑ کڈھیس۔ واہ، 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 بے شک۔ وللآخرۃ خیر لک من الأولیٰ۔ ہݨ جیندیاں پہلیاں گھڑیاں، جیندا بچپن، جیندا آغاز اور ابتدائے حیات ایسا شاناں والا ہووے، بے شک۔ تاں ول اے منݨ اچ تاں کوئی تأمل نہیں تھیندا بھئی جیڑھا بچپن دے وچ انگلی دے نال چن کوں کھݙوا سڳدے تے اعلان نبوت توں بعد اگر مشرکین مکہ کٹھے تھی ونڄن تے یمن دے سردار حبیب ابن مالک کوں چا سݙن، آکھن، حبیب ابن مالک، تیرے مکے والے لوگاں نال بڑے اچھے مراسم ہن، بڑے اچھے تعلقات ہن، شریف آدمی ہے، پڑھا لکھا ہے، اساں بڑی مصیبت وچ پھس ڳئے ہیں، ساݙی برادری دے وچوں ہک نوجوان اٹھے، جیڑھا ساݙیاں خداواں کوں مندے کڈھدا ہے، ساکوں نویں مذہب دو سݙیندا ہے۔ او آہدے، میں رسول ہاں، آ ذرا مہربانی کر، ساݙی امداد کر۔ حبیب ابن مالک ٹر آئے، ابو جہل دی درخواست تے آیا ہے، مکے دے وچ آ کے مہمان تھئے اوندا، ساری گفتگو ہو ڳئی ہے۔ حبیب ابن مالک آکھݨ لڳے، ڳالھ سݨ ابو جہل، میں آیا تاں تیݙی دعوت تے ہاں، لیکن میں پڑھا لکھا بندہ ہاں، میں کتاباں دا مطالعہ کیتا ہے، میں نبیاں دیاں تاریخاں پڑھی ٻیٹھاں۔ او جیڑھا آہدے میں رسول ہاں، اگر او رسول ہویا، واہ، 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 واہ۔ میں وت اے نہیں ݙیکھݨا بھئی تیں میکوں صحبتاں کھوائن، تیں میکوں ٻکرے بھنے ہوئے کھوائن، تیں میریاں دعوتاں کیتین، میں مہمان تیݙا، ول میں اے نہیں ݙیکھݨا، اگر او واقعی رسول ہویا، میں من گھنساں۔ واہ، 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 سبحان اللہ۔ ابو جہل آکھے، بس کم تاں بݨ ڳیا نا، جیکوں اتنے ماݨاں نال سݙوائیں۔ اوئے ذوق آلے ہو تاں ٻولو۔ سبحان اللہ۔ میری تاں ہر ڳالھ دے اندر کوئی نہ کوئی ذوق دی ڳالھ ہوندی، اگر اڳوں مجمع مردہ نہ ہووے۔ سبحان اللہ۔ اگر اڳوں مویا ہویا مجمع نہ ہووے، یا اڳوں پرلے مخدوم المخادیم بݨ کے نہ ٻیٹھے ہوون، واہ، واہ، واہ۔ تکیاں دے اتے لڳے ہوئے بھئی اساں مخدوم ہیں، سݨن والے خادم بݨ کے ٻیٹھے ہوون۔ بے شک۔ رئیس تے سردار تے نخرے والے ذہن وچ نہ ٻیٹھے ہوون، واہ، واہ۔ VVIP بݨ کے نہ ٻیٹھے ہوون، عاشق رسول بݨ کے ٻیٹھے ہوون۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، نعرۂ حیدری۔ یار، جیکوں بندہ سپیشل سݙواوے، واہ، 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 واہ۔ اوندے ناز نخرے اٹھاوے، جی۔ تے او ہی چھوڑ کے پرلے دا تھی ونڄے۔ اے تاں وت کیفیت کجھ ایہو جہی ہے جتھاں نصیر ملت فرمیندن، وہی دل، وہی دل چھوڑ کر مجھ کو، وہی دل، وہی دل چھوڑ کر مجھ کو انہی کا ہو گیا آخر، وہی دل چھوڑ کر مجھ کو انہی کا ہو گیا آخر، وہی دل چھوڑ کر مجھ کو انہی کا ہو گیا آخر، وہی دل چھوڑ کر مجھ کو انہی کا ہو گیا آخر، وہی دل چھوڑ کر مجھ کو انہی کا ہو گیا آخر، جسے نازوں سے پالا اور جسے نازوں سے پالا اور جسے نازوں سے پالا اور ایک عرصے سے گھر رکھا، جسے نازوں سے پالا اور ایک عرصے سے گھر رکھا، جسے نازوں سے پالا اور ایک عرصے سے گھر رکھا۔ جسے نازوں۔ سݙوایا میں ہے، تے توں آہدیں میں اوکوں من گھنساں۔ او آکھے ڳالھ بالکل ٹھیک ہے۔ واہ، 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 واہ۔ ڳالھ بالکل اصولی ہے، میں من گھنساں۔ جی، واہ، واہ۔ او آکھے اچھا پہلے ڳالھ تاں کر۔ او آکھے میں ڳالھ کرینداں۔ ڄلدے ہیں، ڄلدے ہیں، ڳالھ کریندے ہیں اوندے نال۔ واہ، واہ۔ ابو جہل آکھے، نہ، اساں اتنے سردار، اساں اتنے رئیس، اتنے بڑے، تے او یتیم ہے، او ساݙے کول جونیئر ہے، اساں اوں توں ٹر کے ونڄوں؟ اوکوں اتھائیں سݙویندے ہیں۔ او آکھے، کوئی عقل کوں ہتھ مار، جے او نہ آوے تاں؟ آکھے، نہیں، سݙویندے ہیں۔ ہݨ پیغام آ ڳئے اللہ دے محبوب دو، بھئی تہاکوں رؤسائے مکہ، رؤسائے قریش، وݙے وݙیرے اپݨی چوک تے ٻیٹھن، ڈیرے تے ٻیٹھن، کتھائیں او سݙیندے پئن۔ میرے کملی والے نے اپݨے عشاق نال کیتے مشورہ۔ واہ واہ۔ مشورہ کیتے، کہیں تاں عرض کیتی، سوہݨا نہیں ونڄݨا چاہیدا، دشمن ہن، دشمن دی نیت دا کیا پتہ۔ لیکن کجھ نیاز منداں نے عرض کیتی، سوہݨا جو آپ بہتر سمجھو۔ میرے کملی والے ٹر پئن، یار غار نال ہے۔ سبحان اللہ۔ حق۔ سرکار ٹر پئن، جیڑھے ویلے ڳئن نا انہاں دی محفل دے وچ، ابو جہل پہلے برادری کوں سکھا ٻلہایا۔ جی۔ بھئی آندا پئے، خیال کرے اٹھݨا نہیں، اوکوں کوئی پروٹوکول نہیں ݙیوݨا، اڳوں ٻیٹھا رہوݨے آرام نال اپݨی اپݨی جھا دے اتے قابو تھیوے۔ جوں ہی میرے کملی والے محبوب آئن نا، واہ، واہ، واہ۔ جوں ہی سرکار تشریف گھن آئن، برادری اٹھی کھڑی ہے۔ واہ، واہ، واہ۔ ہݨ ابو جہل آپ ہی اٹھا کھڑے تے انہاں کوں ارکاں مار کے پچھدے بھئی کیوں اٹھے ہو؟ انہاں آکھے توں کیوں اٹھیں؟ ہائے ہائے، واہ، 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 سبحان اللہ۔ سرکار آ کے ٻہہ ڳئے، فرمائے نے کیویں سݙوائے وے؟ حبیب ابن مالک نے آکھے جناب میں یمن چوں سفر کر کے آیاں، ایں واسطے آیاں بھئی اتھاں تساں رسالت دا، نبوت دا اعلان کیتا ہے، حالات بڑے خراب ہو ڳئے۔ جی۔ امن عامہ خطرے دے وچ پئے ڳئے، برادری دیاں لڑائیاں شروع تھی ڳئین۔ کیا تساں آکھے میں اللہ دا رسول ہاں؟ سبحان اللہ۔ سرکار فرمائے اڳے وی آکھیم تے ہݨ وی آہداں تے ول وی آکھساں۔ سبحان اللہ۔ حق ہے۔ میں اللہ دا رسول ہاں، جیڑھی ڳالھ سچی ہے لکاوݨی کی؟ سبحان اللہ۔ میں ہاں۔ بے شک۔ او آکھے سئیں وت ڳالھ اے ہے، ول اساں تہاݙے کولوں کجھ چیزاں جیڑھیاں ہن نا، سوال کریسوں، پچھسوں، ساکوں تسلی بخش جواب ݙیسو۔ آپ نے فرمایا پچھ۔ واہ واہ۔ اوں آکھے سوال ہن میݙے ݙو، تے کرݨے ݙوہیں پورے ہن، لیکن شرط ہک ݙسیساں، ہک نہ ݙسیساں۔ جی، واہ واہ۔ ہک ݙسیساں، ٻیا نہ ݙسیساں۔ جیڑھا نہ ݙسیساں، ٻجھسو وی آپ تے پورا وی آپ کریسو۔ جی، واہ واہ۔ سرکار فرمائے ٹھیک ہے، پہلے جیڑھا ݙسݨا ہی او ݙس۔ اوں آکھے تساں آہدے ہو میں رسول ہاں، اے قوم تہاݙی آہدی ہے بھئی اے جادوگر ہے۔ میݙی سرچ تے میݙی تحقیق دے مطابق جادوگر جتنا وݙا ہی جادوگر ہووے، اوندی جادو دی تاثیر تلے تلے زمین تے ہوندی ہے، آسماناں دے اتے تے اتاں کوئی نہیں ہوندی۔ لہذا تساں ایویں کرو، اے جیڑھا آسمان دا چن ہے، جی، واہ واہ۔ ایں چن کوں اپݨے کول سݙواؤ چا، اگر آ ونڄے اساں تہاکوں منویسوں۔ تے ݙوجھا سوال دل دے وچ ہے۔ میرے کملی والے محبوب علیہ الصلوٰۃ والسلام فرمائے، چلو آؤ وت پڑ دے وچ آؤ۔ اتھاں ڈیرے تے نہ ٻہو، آؤ جبل ابو قبیس تے آ ونڄو۔ آؤ پہاڑ تے آ ونڄو۔ سرکار نال لئے، میرے کملی والے انہاں ساریاں کوں گھن آئے۔ میرے محبوب علیہ السلام ہتھ دا اشارہ کیتا ہے، آسماناں تے چمکݨ والا چن ݙو حصیاں دے وچ تقسیم تھی ڳئے۔ ادھا پہاڑی دے انوں ول ہے، ادھا انوں ول ہے۔ میرے محبوب دا ایویں طواف کر کے، سرکار دی ذات دے ارد گرد چکر لا کے، ول سدھا تھئے، جڑ کے اپݨی جاہ تے ڈیوٹی تے ونڄ کھڑے۔ میرے کملی والے محبوب فرمائے، ݙیکھ گھنو۔ واہ، واہ، واہ۔ سبحان اللہ۔ حق۔ حق۔ سبحان اللہ۔ سجاڳ ٻیٹھے ہو۔ سبحان اللہ۔ واہ سوہݨا تیری شان، تیرے اشارے دے نال۔ بے شک۔ سبحان اللہ۔ حق۔ حق۔ تیری مرضی پا گیا، مہکا کلیجہ چر گیا۔ تیݙی مرضی جو تھئی ہے، سورج دا کلیجہ چر ڳئے۔ اور ہک ٻئے آکھݨ والے استاد نے اتھاں سرائیکی دی وچ آہدے، او آہدے، ٻہہ کے فرشاں تے سوہݨا۔ واہ، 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 واہ۔ ٻہہ کے فرشاں تے سوہݨا، عرشاں دا چن چیریں ٻیٹھا۔ چن کوں چن توں بھن کرائیں، ول چن کوں چن جوڑیں ٻیٹھا۔ واہ، واہ، سبحان اللہ۔ میرے کملی والے محبوب نے چن چیرے ہی سہی، برابر ہی کر ݙتا۔ ہݨ جیڑھی قوم برادری کھڑی ہئی نا، انہاں آکھیا، ان ھذا الا سحر مستمر، اے تاں ٻہوں وݙا جادو ہے، اے تاں بالکل جادو ہے تے چنڳا چلدا ہویا جادو ہے۔ حبیب ابن مالک نے آکھا، تساں بھاویں جادو آکھو تے بھاویں جو آکھو، کھاؤ خصماں دا سر۔ میں من ڳیاں بھئی جادوگر ایں نہیں کر سڳدا جیویں سوہݨے کیتا ہے۔ ہݨ میکوں تہاݙے کول نہ رہݨ دی ضرورت ہے، نہ تہاݙیاں صحبتاں تے ٻکریاں دی ضرورت ہے۔ سکی روٹی کھاساں، ٻاہساں اوہی دے در تے۔ سبحان اللہ۔ حق ہے۔ انہاں کوں الگ تھی ڳئے۔ میرے کملی والے محبوب فرمائے، حبیب، ہݨ تیرا ݙوجھا سوال ݙسیندا ہی ہاں، پورا ہی کرینداں۔ تیری جوان دھی ہے، جیڑھی عرصے توں بیمار ہے، فالج زدہ ہے، گڈی لولھی ہے، ہلݨ چلݨ دے قابل کوئی نہیں، بالکل بیمار ہے۔ توں اوندی وجہ توں پریشان ہے، اوندے بڑے علاج کرائے نی، لیکن او کتھائیں ٹھیک تھیوݨ اچ نہیں آندی۔ اے ہے تیرا سوال، توں چاہندیں او ٹھیک ہو ونڄے۔ ڄل ذرا گھر ونڄ، جیلے گھر ویسیں دروازہ کھڑکیسیں، اگر اوہا تیری دھی ٹھیک ٹھاک تھی کے اڳوں کنڈا کھولݨ نہ آوے تاں وت میکوں نہ منیں۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، معجزات مصطفیٰ، معجزات مصطفیٰ۔ اوں آکھے، سوہݨا، جے ٻجھ سڳدے ہو تاں پورا ہی کر سڳدے ہو، کلمہ ہݨے پڑھاؤ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کلمہ ہݨے پڑھاؤ۔ جے اگر ٻجھ ڳئے ہو تاں میرا یقین ہے پوری وی ڳالھ تھی ڳئی ہوسی۔ کلمہ پڑھیس، غلام بݨے، ٹر پئے سفر کریندا کریندا۔ اتفاقاً جیلے گھر پہنچے تاں ٹائم رات دا ہئی۔ سبحان اللہ۔ رات the time ہا، ونڄ کے کنڈا کھڑکائس، اوہا دھی اٹھی ہے۔ واہ، واہ، واہ۔ ٹھیک ٹھاک تھی کے بابے دے اڳوں کنڈا کھولیس، سنڄاݨ تاں ڳئے میری دھی ہے، لیکن وت وی پچھدے، بابا توں کون ہیں؟ ٻالڑی توں کتھوں آئی؟ آکھݨ لڳی، بابا سنڄاݨ، میں تیری دھی ہاں، اوہا تیری دھی ہاں جیکوں سٹ کے ڳیا ہاویں۔ میری دھی توں تاں بیمار ہاویں، ہلݨ چلݨ دے قابل کوئی نہ ہاویں، اے کیا تھی ڳئے تیکوں؟ اے کیا تھی ڳئے تیکوں؟ اڳوں دھی ٻولی ہے، آہدی، بابا جئیں سوہݨے تیکوں اتھاں جلوہ ݙکھا کے اپݨا کلمہ پڑھوائے، او اتھائیں میرے کول آئے، ٹھیک ہی کر ڳئے، کلمہ ہی پڑھا ڳئے۔ نعرۂ رسالت، نعرۂ رسالت، سیدی مرشدی، سیدی مرشدی، سیدی مرشدی۔ اللہ اکبر۔ جیڑھا جھولے دے اندر چن کوں انگلی نال کھݙا سڳدے، او محبوب بوقت ضرورت چن کوں تروڑ کے قدماں دے وچ وی سݙا سڳدے، کیونکہ اے کونین دا مختار نبی ہے۔ اے ݙو جہاناں دا سلطان نبی ہے، اے ݙو جہاناں دا بادشاہ نبی ہے۔ ایں جہان تے وی اختیار میرے مصطفیٰ دا چلدے، آسماناں تے وی اختیار میرے نبی دا چلدے، اوں جہان دے وچ وی اختیار میرے کملی والے محبوب دا چلدے۔ اور اڄ تئیں کوئی میرے کملی والے دیاں اختیاراں دا انکار نہ کر سڳے۔ بے شک۔ بس صرف اتھائیں ہک پراݨی طرز دے اندر، جی۔ پراݨی جیڑھی پراݨے سارے استاد پڑھدے ہوندے ہن نا، اوں طرز دے وچ ݙو شعر تہاکوں سݨوینداں۔ سبحان۔ کہ میرا کملی والا محبوب علیہ الصلوٰۃ والسلام سوہݨا، کہ جیڑھا با اختیار نبی ہے، تے اللہ تعالیٰ نے محبوب کوں اختیار کتنے عطا فرمائے۔ ذرا ذوق نال پڑھسو درود پاک، تے میں سوہݨے دی شان دے ݙو شعر پیش کر کے ول اجازت چاہساں۔ سيدنا ومولانا محمد وبارك وسلم. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. ہک سید بادشاہ ہن کوٹ ادو دے، قبلہ پیر سید گامن شاہ صاحب بخاری۔ سرائیکی زبان وچ بڑا سوہݨا لکھدے ہن، واعظ وی ہن، خطیب وی ہن۔ تے حضرت قبلہ پیر پٹھان لجپال، حضرت خواجہ نظام الدین پیر پٹھان رحمت اللہ علیہ دے مرید وی ہن تے بڑے ادیب ہن۔ انہاں ہک سر پڑھی ہئی تے سر بڑی سوہݨی ہے، تے میں اوندے وچ اے ݙو شعر لکھن، سݨوا چھوڑاں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کونین دا جو مختار اے، واہ، واہ، واہ۔ کونین دا جو مختار اے، او دنیا تے آیا ہے۔ کونین دا جو مختار اے، او دنیا تے آیا ہے۔ کونین دا جو مختار اے، او دنیا تے آیا ہے۔ کل نبیاں دا سردار اے، او جلوہ ݙکھایا ہے۔ کل نبیاں دا سردار اے، او جلوہ ݙکھایا ہے۔ کونین دا جو سردار اے، او دنیا تے آیا ہے۔ کونین دا جو سردار اے، او دنیا تے آیا ہے۔ کونین دا جو سردار اے، او دنیا تے آیا ہے۔ کونین دا جو سردار اے، او دنیا تے آیا ہے۔ ہݨ حدیث پاک دا ترجمہ، سمجھدارو، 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 توجہ۔ سبحان اللہ۔ سمجھدارو، توجہ۔ جبریل امین دی حدیث دا ترجمہ پیش پیا کرینداں۔ سوہݨے دی بارگاہ دے وچ آیا، کیا تھیا، کیویں وقوع تھیا؟ کونین دا جو سردار اے، او دنیا تے آیا ہے۔ سارے جہاناں کولوں پہلے ہا نور جیندا، سارے جہاناں کولوں پہلے ہا نور جیندا۔ پچھو جبریل کولوں جلوہ ݙٹھا تیں کیندا، پچھو جبریل کولوں جلوہ ݙٹھا تیں کیندا۔ آکھیا نوری سردار اے، آکھیا نوری سردار اے، آیا جاں وچ دربار اے، آیا جاں وچ دربار اے، کھلیا اے سب اسرار اے، کھلیا اے اسرار اے۔ ایہو زہرا دا بابا ہے پیارا، ایہو زہرا دا بابا ہے پیارا، جیں جڳ چمکایا ہے۔ ایہو زہرا دا بابا ہے پیارا، جیں جڳ چمکایا ہے۔ کونین دا جو مختار اے، او دنیا تے آیا ہے۔ کونین دا جو مختار اے، او دنیا تے آیا ہے۔ دھرتی تے آیا سوہݨا۔ واہ واہ، حق ہے۔ واہ واہ واہ۔ میݙا خرچ وی ݙیکھ، انترا وی ݙیکھ تے اپݨی سبحان اللہ وی ݙیکھ۔ سبحان اللہ۔ حالانکہ لنگر جتنا پکا پئے، قسم ہے، یکا تیں کھاوݨا ہے، میں چکھݨا ہی کوئی نہیں۔ ایندے باوجود ہی سبحان اللہ ڈھلی ٻیٹھا آہدیں۔ دھرتی تے آیا سوہݨا، ہس ہس بہاراں آئیاں۔ دھرتی تے آیا سوہݨا، ہس ہس بہاراں آئیاں۔ جنت دے وچ وچوں حوراں ٻدھ ٻدھ قطاراں آیاں، جنت دے وچوں حوراں ٻدھ ٻدھ قطاراں آیاں۔ نوری پئے جھنڈے لاون، نوری پئے جھنڈے لاون، قدسی پئے سیس نواون، قدسی پئے سیس نواون۔ لولاکی سہرے ڳاون، لولاکی سہرے ڳاون، بیت اللہ کیتی سلامی، بیت اللہ کیتی سلامی، تے سر کوں جھکایا ہے۔ بیت اللہ کیتی سلامی، تے سر کوں جھکایا ہے۔ کونین دا جو مختار اے، او دنیا تے آیا ہے۔ کونین دا جو مختار اے، او دنیا تے آیا ہے۔ مقطع پیش پیا کرینداں، سئیں دی بارگاہ دے وچ عرض پیا کرینداں، اپݨی طرفوں تے ساریاں دی طرفوں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ساریاں دی طرفوں عرض کر چھوڑاں۔ بے شک۔ صوفی اللہ وسائے صاحب، ہے اجازت؟ ارشاد سئیں، ارشاد۔ پروں پیر قمر شاہ صاحب تاں ہتھ چا کے اجازت ݙیندے ٻیٹھے۔ تہاݙے کول میں آکھے گھن گھنوں نا۔ سوہݨا محبوب، سئیں دی بارگاہ دے وچ عرض پیا کرینداں۔ آکھے سئیں دی آقا دید کرم دی پاویں، آکھے سئیں دی آقا دید کرم دی پاویں۔ آکھے سئیں دی آقا دید کرم دی پاویں۔ قبر حشر وچ سوہݨا ساکوں توں آ چھڑواویں، قبر حشر وچ سوہݨا ساکوں توں آ چھڑواویں، قبر حشر وچ سوہݨا ساکوں توں آ چھڑواویں۔ انتہائی ادب نال، انتہائی ادب نال، انتہائی ادب نال۔ سبحان اللہ۔ اللہ کول پنݨے۔ اوئے سیاݨے پنݨے بݨو۔ بے شک۔ واہ۔ پنݨ دے ڈھنگ ہوندے۔ بے شک۔ پنݨ دے ڈھنگ ہووے۔ آکھے ہک پنݨا بھی حلوے دی خرید تے بھی اوہی تڑی نہ۔ بھی بندہ پنے، آکھے میکوں ملے ہی حلوہ تے گھنے تڑی نال، ݙیندے کہ نہیں ݙیندا؟ سیاݨا پنݨا بݨ، سیاݨا پنݨا بݨ۔ سیاݨا پنݨا جیڑھا ہوندے نا، پنݨیاں دیاں وی قسماں ہوندیاں۔ جیڑھے اناڑی تے بے استادے پنݨے ہوندن، اکثر ڳالھیں جھل کے در توں ویندن۔ تے جے استاد آلا ہووے، او اول تکریں دروازے تے ٹھا ٹھا نہ کریسی۔ حق۔ او آرام نال آسی، پہلے دعا ݙیسی۔ واہ، واہ، واہ۔ ݙودھ پتر سلامت ہووی، شالا بخت دا وادھا ہووی، لکھ محتاج ہووی، جڳ محتاج ہووی، پوتریاں دا شہر تھیوی۔ اللہ تعالیٰ ڈھیر برکتاں ݙیوی، بخت چلدا رہوی، دعاواں ݙیسی، اوندے کن بعد خیرات منگسی، تے پچھے ݙیوݨ آلے دے دل آہدے یار ایکوں ݙیواں۔ جی۔ 5 روپے ݙیوݨ آلا بندہ کوشش کریندے میکوں 20 روپے چا ݙیواں۔ تے جیڑھا ہووے بے استادا تے کھورا۔ جی، واہ۔ اوکوں ݙیوݨ آلے دا دل نہیں آہدا، پرے کرو ایکوں۔ ہݨ اساں منگݨی ہے خیرات۔ واہ، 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 واہ۔ رب کولوں منگ، اوندے محبوب دا صدقہ۔ سبحان اللہ۔ تے اوندے محبوب کولوں منگ، محبوب دیاں لالاں دا صدقہ۔ واہ، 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 واہ۔ نبی دیاں پیاریاں دا صدقہ۔ سبحان اللہ۔ تاکہ نبی خوش تھی کے خیرات ݙیوے۔ ہݨ میں منگی ہے مقطعے دے وچ خیرات۔ واہ۔ تے منگی تساں ساریاں دی طرفوں ہے۔ واہ۔ تے ہݨ میں منگدا پیاں طریقے نال، ذرا اجازت ہووے تاں۔ سبحان اللہ۔ واہ، واہ۔ آکھے سئیں دی آقا دید کرم دی پاویں۔ آکھے سئیں دی آقا دید کرم دی پاویں۔ قبر حشر وچ سوہݨا ساکوں توں آ چھڑواویں۔ قبر حشر وچ سوہݨا ساکوں توں آ چھڑواویں۔ مولا علی دا صدقہ، مولا علی دا صدقہ، مولا علی دا صدقہ، غوث جلی دا صدقہ، غوث جلی دا صدقہ، مہر علی دا صدقہ، مہر علی دا صدقہ، مہر علی دا صدقہ، ساکوں شاہ نصیر پیارے اے رستہ ݙکھایا ہے، ساکوں شاہ نصیر پیارے اے رستہ ݙکھایا ہے، ساکوں شاہ نصیر پیارے اے رستہ ݙکھایا ہے، ساکوں شاہ نصیر پیارے اے رستہ ݙکھایا ہے۔ آکھے سئیں دی آقا دید کرم دی پاوے۔ آقا دید کرم دی پاوے۔ آکھے سائیں دی آقا دید کرم دی پاوے۔ قبر حشر وچ سوہݨا ساکوں توں آ چھڑواویں۔ قبر حشر وچ سوہݨا ساکوں توں آ چھڑواویں۔ قبر۔ بابا رشید اپݨے جلسے دے اتے ایویں کیتا ہاوی یا کوئی نہ؟ واہ واہ۔ ایجھا بندہ ہی تیرے کول کوئی نہ جیڑھا تیکوں ایں کرواوے ہا۔ کوئی توجہ ہے یا کوئی نہ؟ واہ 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 واہ۔ آکھے سائیں دی آقا دید کرم۔ آکھے سائیں دی آقا دید کرم دی پاوے۔ قبر حشر وچ ساکوں سوہݨا توں آ چھڑواویں۔ قبر حشر وچ سوہݨا ساکوں توں آ چھڑواویں۔ مولا علی دا صدقہ، مولا علی دا صدقہ، مولا علی دا صدقہ، غوث جلی دا صدقہ، مہر علی دا صدقہ، مہر علی دا صدقہ، ساکوں شاہ نصیر پیارے اے رستہ ݙکھایا ہے، ساکوں شاہ نصیر پیارے اے رستہ ݙکھایا ہے۔ کونین دا جو سردار اے، او دنیا تے آیا ہے۔ اللہ اپݨی بارگاہ چ حاضری قبول کرے۔ سلامت رہو، آباد رہو، شاد رہو، ہر حال میں تم خوشحال رہو، ہم کو اس حال میں رہنے دو جس حال میں ہم اب رہتے ہیں۔ ݙو شعر سلام دے، اوندے کن بعد نماز عصر، اوندے کن بعد لنگر شریف، بڑے ذوق نال تناول فرمیسو۔